آئی گئے آں جمعہ بازار، عوام اچھا ساتھ ہی خریداری کرنا شروع ہوئی گئی ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم، جمعہ مبارک ہوئے۔ اتھے سلام دیو آدمی ایاں کرنے نا کہ آخے نا کوئی قرضہ دینا ہونا۔ بھائی وزیر خارجہ طرفوں پارٹی ہے۔ ہیں؟ اے پارٹی سمندر نی طرفوں ہے۔ ادھر سلام دیو، ادھر سلام دیتا ہے۔ کھٹی کمائی دا آیا سمندر۔ کھٹی کمائی دا ہے۔ بڑی مہربانی تساں جڑے اساں پردیسیاں کی اپڈیٹ رکھنے ہو۔ تے میں انہاں پردیسیاں کی ریکویسٹ کرنا، اوورسیز پاکستانیاں کی، کہ انہاں نا چینل کی سبسکرائب کرو، فالو کرو، لائک کرو اور انہاں نا تعاون کرو۔ جزاک اللہ، اور شکریہ۔ جناب، انہاں ہر چیزاں نی اپڈیٹ رکھنے، ماتم، میلاد، محفل، روڈاں نی، ہر چیزاں نی اپڈیٹ رکھنے ہن۔ ویل ڈن۔ ہر چیزاں نی، بکری، گاں، داند۔ بکری مری گئی ہے۔ تو بڑا ہارڈ کم کرنی ہے، تے جڑے لوگ سارے اوورسیز تکنے، سارے سبسکرائب کرا کرو، انہیں تھوڑا بہت اگے پچھے شیئر کرا کرو۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کے ساتھ حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اج موسم بہت ہی پیارا ہے، کڑاکیاں والی دھپ نکلتی ہوئی ہے، نہ دھپے کھلنا ہونا تے اچھا چھاواں جانا تاں اس ویلے سردی لگنی ہے، مطلب کہ نہ اندر گزارا ہے تے نہ باہر گزارا ہے۔ ساڑے گرائیں نی کیا ہی بات ہے، ہر ایک تساں چوارا چمکنا تے دمکنا نظر آئی رہیا ہوسی ہے۔ اور ادھر تساں ادھر پھرو ہے تے ڈیم وی اج میں نا صحیح چمک کڈی رہیا۔ ظاہر ہے موسم صاف ہے تے اس چمک تے کڈنی ہے، جتنی چمک ڈیمے نی ہے نا، اس تو کہیں زیادہ چمک ساڑی گلی نی ہے، کیاں کہ گلی نی ہوئی ہے صفائی، جھاڑو اسی کی لگا ہوا ہے۔ تے باقی اج ہے جمعہ، تے سبھاں سوں پہلے تساں کی جمعہ بہت بہت مبارک ہوئے، اور ساڑی دعا ہے کہ اللہ پاک دنیا وچ جتنے بیمار ہیں نا، انہاں کی صحت اور تندرستی والی زندگی دے۔ اس ویلے میں پہنچی آیا خادم آباد بازار نماز جمعہ نی ادائیگی واسطے۔ بازارے وچ اج بہت ہی زیادہ رش ہے، عوام ارد گرد محلیاں چوں اتھا آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے۔ موٹر سائیکل اساں کھڑائی اوڑیا اپنے اڈے پر، جیڑا موٹر سائیکل نا اڈا آ، اپر بوٹے آ، تے اللہ خیر کرے، اج ساڑا موٹر سائیکل بچی ہے، کوئی پرندے تحفہ نہ دے۔ تے باقی بیک سائیڈ پر اساں کی نظر آیا ساڑے موٹر سائیکل نا بھرا۔ اس نی شکل تے اس نی شکل آلموسٹ ہی سیم ہے۔ اے ہے بعد رولا پئی جا کہ ماڑا موٹر سائیکل کیڑا تے انہاں نا موٹر سائیکل کیڑا ہے۔ تے ایک بھرا وی نہیں ہے، دو بھرا ہے۔ میں ہن نظر ماری ہے، پار ایک ہور موٹر سائیکل جیا کھلتا ہے۔ اس نا ایک شیشہ ہے تے اس نا ایک شیشہ ہے، اس نا سجا ہے تے اس نا کھبا ہے۔ او پہلے آلریڈی بھرا بنتے تے باقی بازارے چ اساں کافی زیادہ رش چیک کری رہے ہیں۔ عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے، تے باقی پاپے وی آئے، پھیریاں والے، گڈیاں والے۔ عوام کی سودے بیچ رہے ہیں، چاہے وہ سبزی ہے، چاہے فروٹ ہے، چاہے تھوم ہے، چاہے پیاز ہے۔ ہر ایک ورائٹی تساں کی اتھوں ملسی ہے جمعہ بازار چوں۔ پانی پاپے نا رکشہ ہوندا ہے، جس وچ فروٹ بھی آیا اور سبزی بھی آیا۔ اج کل چلی رہیا ملا جلا رجحان۔ ریڈ سیب، وائٹ سیب اور درمیانہ سیب اور اس کے اوپر امرود، انگور۔ اتنا طریقہ تو ہونا چاہیے کہ وہ ہمارا نماز جنازہ پڑھا سکے۔ اے ٹنڈا اساں پاسا گول ہونا تے اے ذرا دوروں آئے تے انہاں پاسا لما ٹنڈا ہونا۔ باقی گانگلو، کریلا اور پھر ٹنڈا، دھنیا، بینگن، مرچ، کھیرا، شملہ، گوبھی، ٹماٹر اور سریاں۔ ہر ایک ورائٹی نال موجود ہے مناسب داماں وچ۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے نا؟ خان صاحب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کیا وجہ اج اپنی دکان کونی ہو؟ اے بھی اپنی ہے۔ اج کل رکشے پر، دکان پر کونی؟ دو جگہ ڈیوٹی ہونی ہے۔ اچھا، ڈبل منافع کمائی رہے ہو ہے۔ ہاں، ڈبل منافع۔ ذرا گڈی بھی ہے، دکان، ڈبل منافع ہوئی جانا۔ بندہ ہی ادھر بھی ٹائم کیا میں رکشے پر بھیجا۔ کہنا میں فری چھاں، سا ٹائم دیو۔ تنگ ہوئی گیا نا ادھر۔ اس ٹائم میں جڑی خریداری ہوسی ہے، وہ پیسے ساڑے ہوسن یا اس نے ہوسن؟ ٹھیک ہے، دو ہی ٹھیک ہے، گزارا ہو رہے۔ ٹھنڈ اتنا خاص نہیں بکا، ٹھنڈ آئی گیا نا، تاں نہیں بک جانے۔ یہ پوری دکان ہے، جتھا بندہ دل کرنا، اتھا کھلائی کرنا ہے۔ جتھا جگہ ٹھیک لگے، اتھا کھلائی کرنا۔ بہت ہی پیاری گوبھی آئی ہے، اکثریت عوام گوبھی پسند کرنی ہے۔ جس کو گوبھی چاہیے تو وہ آئی جاؤ خادم آباد۔ اتھوں تساں کی مناسب داماں وچ گوبھی ملسی ہے، ٹماٹر ملسی ہے، ٹنڈا ملسی ہے، کریلا ملسی ہے، پالک ملسی ہے، بینگن ملسی ہے۔ اے خان تساں کی دیسی ہے۔ خان نی گڈی ہے پر کھلتا ہوا رکشے پر ہے۔ خان، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر ہے۔ پیکج لائی رہے ہو؟ نہ، نہ، پیکج لائی رہے ہو؟ جی، جی بھائی۔ بوتلاں نا پیکج لائی رہے ہو؟ نہ، نہ، بوتل۔ مہربانی، مہربانی۔ بجھاؤ نا۔ سبزیوں نا پیکج ہے۔ پیو، پیو، سب پیو۔ مہربانی، شکریہ۔ اساں پیکج لگی گیا ہے۔ بازار وچ پاپے ہوراں تھوم وی آندا ہے۔ اے وی دیسی تھوم ہے۔ پچھلی واری وی گڈی آئی سی، پتہ نہیں اوہ ہے یا ہور کوئی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تھوم لے آنے؟ وائٹ ہے جی، دیسی تھوم ہے۔ اج کل تساں اپنے گھراں وچ لاؤ ہے، کیونکہ اے دیہاڑے تھوماں نے۔ اگر اے کوئی دیہاڑے گزری گئے تاں اس بعد تھوم لگنا کوئی نہ۔ تاں نہ ہی تھوم جمن گیا تاں نہ ہی ہون گیا۔ کافی زیادہ عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے جامع مسجد خادم آباد۔ تے اے دا پاپا جائی رہے، بکری نہ کھڑی ہے، تریاں بروٹاں نال، واہ جی واہ۔ بکریاں وی موجاں کری رہیاں، سواریاں کری رہیاں۔ رکشیاں نیاں۔ بیچی ہوسی ہے یا گھندی ہوسی ہے، تے اسی لانے سا جائی رہے اگلیاں نے کار۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ نماز جمعہ پڑھی تے اساں آئی گئے ہاں جمعہ بازار۔ عوام اچھا ساتھ ہی خریداری کرنا شروع ہوئی گئی ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ السلام علیکم، جمعہ مبارک ہوئے۔ السلام علیکم۔ اور ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ تو ماشاءاللہ اساں کی بازاراں نے اینڈ لیول تک عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے، عوام نا سمندر نظر آئی رہیا ہوسی ہے۔ یہ لگا عوام آئی رہی ہے ادھروں بھی نماز جمعہ پڑھی دا ہے۔ رش نی تساں صورت حال چیک کری کہ کتنا زیادہ رش ہے جمعہ بازار وچ۔ بہت ہی زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ جمعہ مبارک ہوا ہے۔ گورا صاحب۔ اج اساں چیک کری رہے ہاں بازار وچ پھیریاں آلے پاپے کوئی گھٹ ہے، جس کی وجہ سے رش تھوڑا جہا گھٹ ہے، اس طرح رش نہیں ہے، پر یہ ہے کہ بہت ہی زیادہ رش ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ویسے۔ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوا ہے۔ اج دھپ نکلتی ہے بڑیاں دیہاڑیاں بعد کڑاکے والی۔ اچھا کرو کہ کتنا زیادہ رش ہے جمعے چ۔ رش نی صورت حال اتھوں چیک کری سکنے ہو کہ کتنا زیادہ رش ہے جمعہ وچ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر، جمعہ مبارک ہے، اللہ کا شکر۔ جناب، بڑی مہربانی تساں جڑے اساں پردیسیاں کی اپڈیٹ رکھنے ہو، تے میں انہاں پردیسیاں کی ریکویسٹ کرنا، اوورسیز پاکستانیاں کی، کہ انہاں نا چینل کی سبسکرائب کرو، فالو کرو، لائک کرو اور انہاں نا تعاون کرو۔ جزاک اللہ، شکریہ۔ جناب، انہاں ہر چیزاں نی اپڈیٹ رکھنے، ماتم، میلاد، محفل، روڈاں نی، ہر چیزاں نی اپڈیٹ رکھنے ہن۔ ویل ڈن۔ کیا ناں ہے پاپے نا؟ پرویز ناں ہے ماڑا۔ کے جاسوں؟ اساں بیٹری نیٹ تو۔ اتھا؟ میں ٹرالی والے گھر۔ اچھا، ٹھیک۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے رش ہے، چیک کری جی، کتنا زیادہ رش ہے، بہت ہی زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ یہاں جانے ہیں کہ یو کے عوام آئی رہی ہے، جنہاں نال عوام ملاقاتاں کری رہی ہے۔ ظاہر ہے یو کے عوام بڑے عرصے بعد اچھنی ہے، تاں انہاں نی جیہڑی ملاقاتاں ہونیاں نا، او اتھا جمعے چ ہی ہونا ہے۔ اور نہیں پتہ لگنا کہ فلانا بندہ آیا جی، چلو اس نال ملاقات کرنی۔ ویسے تو پتہ کون لگنا، اے ہے کہ جمعے چ پتہ لگی جانا اور ملاقات بھی ہوئی جانی ہے، اسپیشل تساں گھر نہیں جانا پینا ملاقاتاں کرنے واسطے۔ اگر اساں بازار کوئی پھر رش نی صورت حال چیک کرو، تساں چیک کری کنو کہ کتنا زیادہ رش ہے، عوام بزی ہے شاپنگ کرنے وچ جمعے سوں بعد۔ جسی پھل چاہیے پھل کنی رہی ہے، جسی فروٹ چاہیے فروٹ کنی رہی ہے، جسی سبزی چاہیے سبزی کنی رہی ہے، جسی خشک میوہ جات چاہیے او خشک میوہ جات کنی رہی ہے جی۔ اور کچھ عوام جائی رہی ہے گھراں وچ واپس، رکشیاں پر، گڈیاں پر تے موٹر سائیکلاں پر۔ آخری سرے تک اساں بازاراں وچ رش ہی رش نظر آئی رہیا سی، رش ہی رش نظر آئی رہیا سی۔ تو ٹھیک ہے۔ بکری تو وہ بنانا ہے۔ ہر چیز ہے نہیں، بکری، گاں، داند۔ بکری مری گئی ہے۔ نہ۔ ہاں۔ او بکروٹ سن ہے۔ ایکسیڈنٹ ہویا سی انہاں نا۔ جی۔ سیدھا جا عوام آئی رہی ہے جی جمعہ بازار وچ، جمعہ پڑھی تے اور نال ہی خریداری کری رہی ہے، سبزی، پھل، فروٹ نی۔ السلام علیکم، ٹھیک ہو سر؟ ٹھیک ہے، جمعہ مبارک۔ ایک بابا ہور پھل لوے، آ جاؤ نا پیدل۔ اجاں لبھیا کوئی نہیں؟ کوئی لبھی نہیں۔ کسے پاسے کوئی دس وی نہیں جا پئی۔ 20,000 روپیہ انہاں رکھیا سی، جدوں 30,000۔ منجھاں نوں پتہ ہے کہ بدھیاں کسے۔ بدھیاں۔ کیونکہ ہن کنکاں رڑی گئیاں۔ کنکاں رڑی گئیاں، لیکن حال کوئی نہیں لبھا، کوئی نہیں۔ چلو، اللہ بہتر کہ اساں کی لبھی جانا ہے۔ دعا کرنے، اللہ مہربانی ہوسی، اللہ اس کی خوش رکھسی جڑا دس بس۔ منجھاں نی دس بس ہو جی پاپے ہوراں کی۔ انہاں انعام وی رکھیا ہے کہ جڑا بندہ دسی ہے منجھاں نا، اسی 20,000 روپیہ انعام دتا جاسی ہے۔ باقی بازاراں چ رش تکی کنو ہے کہ کتنا زیادہ رش ہے بازار چ۔ آخری سرے تک عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے۔ سٹل اجے عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھی تے جمعہ بازار وچ۔ اساں دیکھی رہے ہوسو کہ کتنا زیادہ رش ہوئی گیا بازار وچ۔ اس وقت آنا نہ صرف اس جانب ہے، بلکہ اس جانب بھی بہت ہی زیادہ رش ہے جی۔ عوام ادھر بزی ہے خریداری کرنے وچ۔ بزم ہدایت پہ لاکھوں سلام۔ ڈون صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ دعا کری جا، ٹائم لبھا لگا۔ فالتو ٹائم ہونا، فالتو ٹائم ہونا نے۔ گھٹ بات جدوں ہے نا تو دعا کری جا کرو۔ اج ٹائم ہے نا، کرو نا دعا۔ لمبی زندگی دے۔ اللہ کا شکر۔ دعا کری جا کرو۔ جمعہ پڑھی آئے ہو؟ اتھے ہی پڑھنے ہونے ہو؟ خادم آباد۔ ٹھیک ہوئی گیا، گڈ ہوئی گیا۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جمعہ شمعہ پڑھیا جناب، بہت مزہ آیا۔ اللہ دی بڑی مہربانی سی، بڑی رونق سی۔ جزاک اللہ، شکریہ۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارک ہوا جمعے نی۔ اج موسم پیارا ہوئی گیا۔ خیر مبارک، خیر مبارک۔ سارے لوگ تکنے، خوش ہونے۔ تے چلو، رونق کیا جی؟ رونقاں آنے بزرگاں نال ہونیاں ہیاں۔ نہ، وہ تو ٹھیک ہے، لیکن دوسرا نال لوگ ہیں، تو مل کے تکسو، سب سوئی تکسو کر لی۔ پکوڑی تو سوہنیاں بنانے پے نا، عوام صحیح تکسی یار۔ تساں ساری دنیا ہی دسنے ہو نا، سارے تکنے، تکنے ہو، سارے تکنے خوش ہونے۔ جی۔ فلانا بندہ جی، فلانا بندہ، فلانا بندہ بنانا۔ اور صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر، دعا کریا کرو۔ انشاءاللہ، ساری دعائیں تو نال ہے۔ سلام سو بعد والی عوام آئی رہی ہے جمعہ بازار وچ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارک ہے۔ ہن دوبارہ رش ہونا جانا جمعہ بازار وچ۔ رش نی صورت حال چیک کری کہ کتنا زیادہ رش ہے بازارے وچ۔ ٹریفک بھی جام ہونا شروع ہوئی گئی ہے۔ اور اس رش کی وجہ سے ہوئی ہے کیونکہ جمعہ بازار رش بہت ہی زیادہ ہونا ہے۔ السلام علیکم۔ طاہر صاحب، کیا حال ہے؟ مبارک ہو جی۔ خیر مبارک، صحیح مبارک ہوا۔ خیریت آ؟ اللہ کا شکر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ملک برادری آ رہی جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، جی۔ اللہ کا شکر۔ سمندر کی طرف۔ رفیق ملک، السلام علیکم۔ رفیق کی کیسے دیا؟ ہاں؟ رفیق، آپ پارٹی کھا۔ اے پارٹی دیسی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوئے۔ کھٹی کمائی دا آئے۔ کیا کمائی دا ہے؟ کھٹی کمائی دا آئے۔ ہاں، ہاں۔ چاہ پلاسی ہے، وزیر خان چاہ پلاسی ہے۔ الحمدللہ، اللہ پاک نا کرم ہے جی۔ کھٹی کمائی آیا۔ نے تکنے ہیں جی، تے بڑی خوشی ہونی ہے سائیں۔ تے ساڑے خاص کر تے اج جشن ہوسی۔ انہاں میں آخنا تکیا کرو۔ سیم راشد۔ ایسا آپس ہی فیصلہ کرے کہ کراسی کون ہے۔ یہ سچ ہے، گل پاؤ جی۔ آپس میں کرے۔ بڑی خوشی ہونی اساں جی، اس لوک اتھا تکنے آں۔ تے اساں بڑا ملک ہویا۔ یعنی صحیح ہے۔ اپڈیٹ۔ جزاک اللہ، شکریہ۔ بھیناں بھرا تکنے آں اساں۔ بڑی خوشی ہونی ہے۔ تے تساں بڑا ہارڈ کم کرنے آ، تے جیہڑے لوک ساڑے اوورسیز تکنے آ، سارے سبسکرائب کرا کرو، انہیں تھوڑا بہت اگے پچھے شیئر کرا کرو۔ تے اس کو جی اللہ تعالیٰ سنی۔ جزاک اللہ، شکریہ۔ اوکے جی، ٹھیک۔ خدا حافظ، خدا حافظ۔ کیا بات؟ تو باہر۔ رفیق کی سلام دے۔ رفیق کی بانی تے السلام علیکم۔ تساں کوئی ہور گل بہت۔ میں کیا بات؟ ساڑی بانی ہور کچھ ہے، انہاں نی بانی کچھ ہور ہے۔ اتھے سلام دیو آدمی، ایاں کرنے نہ کہ آخر نہ کوئی قرضہ دینا ہونا۔ بھائی وزیر خان دی طرفوں پارٹی ہے۔ ہیں؟ اے پارٹی سمندر دی طرفوں ہے۔ ادھر سلام دیو، ادھر سلام دیتا ہے۔ کھٹی کمائی دا آیا سمندر۔ کھٹی کمائی دا ہے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی۔ اور یہ اتھا جی، یہ تو سلام کی نہیں دینے۔ اتھا صحیح سلام نہیں دینے، میں سویرے جانا۔ اچھا۔ ہاں۔ تو السلام علیکم کرو، تو یہ دینے آخر کوئی قرضہ نہیں کنا۔ بکری گواچی ہونی انہاں نے۔ ہیں؟ صحیح ہوئی گیا۔ ہسو، تھوڑا مسکراؤ۔ او رٹھے ویچنے گھروں، ہیں؟ رٹھے ویچنے۔ او لگنا میں کوئی گھروں قرضہ دینا آ۔ ٹھیک، اوکے، خدا حافظ۔ مہربانی، شکریہ۔ اوکے۔ اللہ حافظ۔ جزاک اللہ۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ موسم ماشاءاللہ والا آ گیا جی۔ موسم تو اج میرا کھلا نکل ہونا پیا، دھپ ہے۔ ماشاءاللہ ٹھیک حال ہے فی الحال۔ درمیانہ موسم ہے، ہن شاماں بھی کون کھلا ہونا، تے دھپا بھی کون کھلا ہونا۔ نہ، نہ، یہ بڑا صحیح ہے یار، یہ مہینے نا بڑا صحیح موسم ہے۔ جی۔ اگے سردیاں پئی جاسن، پر حالے ماشاءاللہ ٹھیک۔ ہاں، یہ مہینہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ 12ویں مہینے سو۔ چنگا۔ انگلینڈی یہ دیہاڑے اچھنے نے جی، ماشاءاللہ، کیا خیال ہے؟ انہیں کیا ہے یہ سردی؟ ہاں، صحیح گل، صحیح گل۔ ٹھیک ہے جی۔ او برفاں نے لے وے۔ ہاں، السلام علیکم۔ موٹر سائیکل پر بیٹھے ہیں تو تیاری ہوئی ہے گھراں نی طرف۔ اج موسم بہت ہی سہانا ہے یار۔ کھلی جاؤ باہر تے کھلن کونی ہونا آ۔ تے ویسے ہے کہ ٹرنے پھرنے نا موسم سوہنا آ، کیونکہ ہن اگے سردی لگی سی تے ایہا جیہا موسم تاں ہوسی ہے۔ اور ایہہ دیہاڑیاں اساں دھپا کی وی ترساں۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تے معاف کرے، تے بہت جلد ساڑی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔